السلام عليكم، صباح الخير، صباح الورد، صباح الحب، صباح التفاؤل، صباح الثقة بالله. إن شاء الله حبيباتي تكونوا بخير. أنا راني ça va الحمد لله. اليوم جيت نتقاسم معاكم هذا الروتين. كنت سجلته ça fait longtemps، قلت علاش ما نديره لهمش يتفرجوا معايا هكا وتكونوا معايا ان شاء الله تشجعوني وتتفرجوا les vidéos تاعي وديروا لي des likes وتخلوا لي des commentaires. نبدا النهار تاعي دائما وابدا بالقهوة تاعي تاع الحليب اللي قلت لكم باللي عندي القهوة بالحليب sacré. Des fois نشرب قهوة كحلة mais c'est très rare، donc des fois نبغي نقلش روحي، donc ندير قهوة بالحليب، ندير un jus، كونوا عندي des petits gâteaux، وندير تاني un fruit. J'essaie باش ناكل زعما حليب قهوة fruit et voilà. Bon je sais que كاين un petit excès mais bon الحمد لله، واحد يشكر الله على النعم، و de temps en temps on se fait plaisir، معليش y a pas de mal. Donc هنا كنت دايرة des fraises au sirop avec des bananes، وهنا c'est un jus d'orange pur avec deux petits gâteaux، واحدة مخبز وواحدة éclair. Bon ما كليتش bien sûr les deux، كليت juste l'éclair parce que ça faisait beaucoup beaucoup de sucre. Voilà الروتين تاع اليوم حبيباتي هو روتين تاع شوية تنظيف البيت. Bon انا ماشي من هذوك اللي يديروا الروتينات بزاف تاع تنظيف البيت parce que كاع الناس تعرف تسيق، كاع الناس تعرف تحك الحيطان. Juste نقينا شوية، سيقنا انا وبنتي، هي سيقت وانا غسلت les rideaux، بدلت les rideaux et tout، و en même temps وجدت لهم فطور خفيف. وكنت معروضة عند خالتي bien sûr، دائما هذه خالتي مع تسكن ماشي بعيدة عليا، دائما نتلاقوا، دائما نحكوا، دائما نجبدوا على les souvenirs تاع بكري. علاش نقول لكم باللي اللمة تاع العائلة والله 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 حلوة وفيها فايده وفيها صله رحم. Non seulement فوتو du bon temps و en même temps ربي يكون راضي علينا، شا بغيتو اكثر من هاك. هذه بنتي الساجيه اللي راهي تسيق، قالت لي ماما انا ندير les parterres وانتي روحي تلاهي غير ب la machine ولا les rideaux. كنت درت une machine bien sûr تاع قش، راكم عارفين حنا اللي عندهم les jeunes يبغوا يبدلوا كل يوم ولا اطفال صغار ولا pareil، même الانسان ينقي روحه tout le temps ويدوش، donc ça fait partie de la vie. هاد les travaux ils font partie de la vie, c'est pas une corvée. Justement من نديرو هاد les travaux il faut les faire avec plaisir. واحد تاني ما يكترش على روحه حتى يولي يكره le ménage. Doucement doucement et sûrement. Voilà ساعة خطره خطره واحد يدير un programme، une machine ولا deux machines par semaine، واللي عنده بزاف les enfants يدير 3 machines par semaine، parce que تصيبي روحك غير تغسلي وتنشري وتطبقي، ما تخرجيش من هاد le cercle vicieux. و les parterres واحد ما يسيقش كل يوم bien sûr، شوية نهار بنهار، parce que surtout اللي عندهم les grandes maisons c'est fatigant و les cours et tout. اللي عندهم un petit appart l'entretien تاع tous les jours لازم. Voilà كان نهار شباب، كان vraiment ensoleillé، j'ai profité غسلت les rideaux والقش bien sûr الكسوة et tout، وبدلت les rideaux تاع الصاله، راكم عارفين من رمضان et tout لازم نقو. C'est pour ça قلت لكم هاد la vidéo elle date un petit peu، ما درتها لكمش كي صبتها في les vidéos قلت tiens pourquoi pas. Voilà كان هذا هو الروتين تاعي. ومن بعد رحت وجدت لهم فطور خفيف، درت لهم juste des hamburgers. Donc خليت la pâte تخمر le temps اللي كنت ندير في la machine وننشر، من بعد لقيتها déjà وجدت. Vraiment c'est une recette très simple، دوك نحطها لكم ولا نحط لكم الرابط، راني déjà دايرتها، نحط لكم الرابط باش تدخلوا في الوصفة. درتهم mini hamburgers هكا باش يجوا شابين صغار وتاكلي وتزيدي كيما تبغي. Voilà بعد لي طابو bien entendu وجدت لهم la farce تاعهم اللي هي toujours الكفتة و fromage spécial hamburger، سلاطه، طوماطيس، un peu de mayonnaise، واللي تبغي تزيد حاجة واحدة اخرى كل وحده حره. انا درت لهم هذاك السمسم جنجلان كيما حنا نقولوا، وجاو محمرين، جاو شابين vite fait vite fait، vraiment جاو شابين. بعد لي كلينا درنا la machine، غسلنا المواعين، كنا عيانين باش نغسلو على يدينا parce que la machine، انا le lave-vaisselle je l'utilise pas souvent، vraiment rarement، mais كانوا عندي la vaisselle تاع في الليل وتاع القهوه، donc قلت لبنتي غير ديري كلشي في الماشينه وخليها تغسل علينا ونروحوا عند خالتي. هانا وصلنا عند خالتي، voilà، donc هدرنا وحكينا ودائما ترحب بيا، نطلب لها ربي ان شاء الله يهنيها ويعطيها الصحة والعافية ويحفظ لها وليداتها وينجحهم. donc حطت لنا des salés، déjà كنا كالين، mais هذاك c'était à midi وهذا c'était à 16. ما تحسبوش باللي من الامبورغر نقصنا لهاد الماكله. Voilà، donc دارت بنتها يسرى، ربي يحفظها ويعطيها صحتها، دارت لنا des trucs salés، تعرفني باللي نموت على ال salé ونموت على ال sucré. Voilà، donc on a accompagné هاد les salés avec un très bon jus de fruits، وهدرنا وزعقنا وضحكنا. والله العظيم اللي عندها شي خاله ولا شي صحبه ولا شي، روحوا روحوا عند صحاباتكم، عند عائلاتكم، بركم غير مبلعين على روحكم. C'est vrai ما تروحوش عند n'importe qui، بصح يليق لكم تخرجوا باش ترشارجوا les batteries تاعكم، يليق لكم تبدلوا. تقعدي غير في الدار في الدار بزاف. خطره في الزمان، مانيش نقول لك كل يوم، mais خطره في الزمان وخرجي حوسي فاجي على روحك. اللي ما عندهاش وين تروح، تروح دير شوية sport، c'est bénéfique pour le moral et pour la santé. Voilà، ومن بعد وجدت لي la tarte، وجدت لي، تبغي تعرفني باللي je suis gourmande، donc ما خلات ما تحط لي. قلت لها وين باغي ندير كاع هادشي comme j'ai pas pu manger؟ مسكينه دارت لي une boîte وعمرت لي فيها. الله يعمر دارها ان شاء الله بالخير والفرحه والسرور ان شاء الله. الروتين تاع اليوم حبيباتي يكون عجبكم، نتمنى لكم فرجه ممتعه. نخليكم، ما يبقى لي الا نقول لكم الى فيديو اخر ان شاء الله عن قريب. سلام.